اونجا ای باغلار تؤکر خزل بهار، اونجا ای باغچالارا بار گلیر. پاییز اونجا ای باغلار تؤکر خزل بهار، اونجا باغچالارا بار گلیر. بیر ایگیدین اولسا ای بخت اقبالی، بیر ایگیدین اولسا ای بخت اقبالی، جنت باغچاسیندان اونا نار گلیر. ای سانام قوربان آرادان آلدیغیم. سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه دؤیمه کرمی هاواسینین آموزشینه باشلاییرام. بو هاوادا کؤکوموز فا کؤکودور. تیونرده آلت سیملریمیزین کؤکو. اوست سیملر. و اورتا سیملر. بو حالتده کؤکلنیرلر. ریتمیمیز 2/4-دور. نمنه سی ایشلتسک بو آهنگده، سی دئسک، منظوروم سی بمولدور، سی بمول ایشلنه‌جک. باشلایاق آموزشینه میزان به میزان و مضراب به مضراب. بو جلسه‌نین چالغیسی دا ایکی حالتده، هم آهسته حالتده، هم معمولی سرعتله ویدئونون آخیریندا اولاجاق. ایندی کئچیریک آموزشه، میزان به میزان. اول میزانیمیزین چالغیسی بو حالتده‌دیر. سککیز مضرابدیر، دؤردو بیر قدمدیر، دؤردو بیر قدم. هر ایکیسی بر وزن تارا تارا. اول قدمیمیز بو حالتده‌دیر. دؤرد مضرابی بو حالتده‌دیر. اول مضرابی فادا راست ووروروق. ایکینجی مضراب می‌ده چپ. اوچونجو مضراب رِده راست. دؤردونجو مضراب اوست سیم دو. راست مضراب اولور.